حمد و سنا و سپاس و ستایشی بە پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم ولەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانی تا کەوتە زەمان. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برا بەڕێزەکانم لە ئەکادمیای زاد قۆناغی یەکەمین هێشتا لە عەقیدەیە ماوین لە قۆناغی یەکەمە، گەیشتنەتە لاپەڕەی 65 أركان التوحيد. كما مستسوران بيكون إن شاء الله ودايوا ترجمة يكن إن شاء الله. أركان التوحيد، ركنا التوحيد النفي والإثبات. أولا النفي، ثانيا الإثبات. للتوحيد ركنان لا يقوم إلا بهما، الأول النفي، الثاني الإثبات، وعليهما تدور نصوص الكتاب والسنة في التوحيد. قال الشنقيطي: تحقيق معنى لا إله إلا الله وهي متركبة من نفي وإثبات. فمعنى النفي منها خلع جميع أنواع المعبودات غير الله كائنة من كانت، في جميع أنواع العبادات كائنة ما كانت. ومعنى الإثبات منها إفراد الله جل وعلا وحده بجميع أنواع العبادات بإخلاص على الوجه الذي شرعه على ألسنة رسله عليهم الصلاة والسلام. بالله دو بايكي توحيد. طبعا توحيد دو ركني هي، دو باي سركي هي، بايكي النفي، بايكي الإثبات. نفي واتا شي يعني باسيكات، وإثباتي واتا شي. طبعا هرشي نصوص القرآن والسنة هي قشتي تأكيد لسر أمدو بايا كاتبه توحيد. شنقيطي أفرمي رحمة إخوائي لبه، أفرمي تحقيقي معنى لا إله إلا الله لدو التركيب بوا، لنفي ولا إثبات. نفي واتا خلعي حرشي معبوداتها غير إخوائي پروردگار كائنا ما كانت. حرشي معبوداتها قشتي لبرنامج خود دركي أوي غير إخوة پرسري حموي نفي بكي تو ناي پرستي وهيد جور عبادت، هيد جور كان عبادتي بو أنجام نادي. أما نفيه نفي أويك حرشي أواني أبرسرين جل لخوي تعالى تو نفيكي، يعني نفي واكي كمستحق نين ببرسرين. خلعيكي لا يأدي، ها شلون الله خلع الرئيس، يعني أوسر وكلا هني لا أبي لسر وكايتي لا أبره، أو معناه أوي يعني أمانها مي لا برسن لا أبرين إلا أما إثباتك إلا ذاتي الله نبي كوابو نفي أوي من غير إخوانا برستم، غير إخوة هركس يكي، حتى ملائكيك مقرب به يان وكو نبيك مرسل به. يعني أفضل ملائكة جبريل، أفضل الرسل بيغمر صلى الله عليه وسلم. هل نكي شيء يعني أودو بيروزك الأوان وأخوارتر أو لا ترك الدركرين لمعنى عبادة دركة هيد جوري لجوركان عبادة وأنا أنجام نادري أوان عبدا أوان خوان خوا برستن و لقل وياك كوتمان هيج برسراويك نا برسي هيج جورا برستن شيء بو أنجام نادري، يعني هيج جورك لجوركاني برستن سجدة ركوع نوج عبادة كاني تر هيج بو أوان أنجام نادري. إثبات شيء، إثبات أوي يعني تنها وتنها الله أبرسم، يعني غيري أو نا أبرسم وهر أو شايستي أوي بيبرسي وهمو جوركان عبادتي بو أنجام دم أو جور طبعا بوشي وش أبي أنجام يبدي ك خواهي تعالى شرعي كردوها وبيامكشي بوي من أردوها للرقاي بيغمرانه السر زماني بيغمران بيامكشي شو تيما بله. وعليه فمن اكتفى بإثبات استحقاق الله للعبادة دون أن يعتقد اعتقادا جازما ببطلان تأليه ما سواه من المعبودات واعتبارها باطلة فهو لم يحقق بعد كلمة التوحيد التي تحصل بها النجاة يوم القيامة. يعني كوابو هر كسيك اگر همو جوركان عبادت بو خوای پروردگار انجام بده بلام اواني غير اخوا افرسرين اوانا خلع نكات، يعني نفي النكات كمستحق عبادتين كوابو تحقيق توحيدنا كردوا دوباره كما اگر كسي بتاع كسيك همو جوركان عبادت بو خوای گور انجام ده بو الله همو جوركان عبادت بو خدا انجام بده بلام اواني غير اخوا افرسرين خلع النكات لعبادة كردن كوابو معنى وايا تحقيق توحيدنا كردوه
يعني بيش أوي يعني تحقيق يعني بيش أوي إثبات بكي أبي النفي بكي أم جاء إثباتك لا إله إلا الله يعني أواني غير إخوة أبرسن همو ينخيت لا أم جاء توحيدك توابك إثباتي إخوة إثباتي أو عبادتك بخوي بالوردقار بالله. وكذلك كل من نفى الألوهية مطلقا فهذا تعطيل محض، فهو لم يحقق التوحيد، بل لا بد من نفي وإثبات. هروها أجر ألوهية قشي نفي بكي وكم الحيدة كان لا إله أو يشلي راكا تحقيق توحيدي نكردوا بلكو أبي نفي عبادتك إلى غير إخوة وإثباتي بكي بو الله. وكل من يعرف اللغة العربية يعرف أن الأسلوب الموجود في كلمة التوحيد لا إله إلا الله هو الذي يحقق النفي والإثبات ويتطلبهما جميعا. هالكسر الزماني عربي تيجي يشتبه يكسر أزانيه أو أسلوبيك وشيء لو شيء لا إله إلا الله هي أو هي تحقيقي إثبات تحقيقي نفي وإثباتك لا إله أو نفي إلا أداة استثناء يعني جيجا الأخوة يعني إثباتي أو أويك لغير إخوة نفي كريه بأخوة إثبات كريه. كما أن هناك نصوصا شرعية أفادت نفس المعنى. قال الله عز وجل: ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. فالإثبات في قوله تعالى اعبدوا الله، والنفي في قوله تعالى واجتنبوا الطاغوت، وهو كذلك في قوله تعالى واعبدوا الله ولا تشركوا به شيئا، فهو أمر بعبادة الله ونهي عن صرف العبادة لغيره، فجمع بين النفي والإثبات. وقوله تعالى ألا تعبدوا إلا الله، ففيه النهي عن عبادة غير الله والأمر بعبادته وحده لا شريك له. وفي قول إبراهيم عليه السلام إنني براء مما تعبدون إلا الذي فطرني، نفي وإثبات. فقوله براء مما تعبدون نفي العبادة مطلقا، وفي قوله إلا الذي فطرني إثباتها لله تعالى. فلا بد لمن أراد أن يحقق التوحيد من الجمع بين ركنيه وهما النفي والإثبات. النفي للمعبودات الباطل، وإثبات العبودية لمستحقها وهو الله سبحانه دون غيره جل جلاله. الله شندين نص ودق من هي طبعا لقرآن ليلة زياتر دقة كان ديانته لا حديث طبعا زور هي كتأكيد لسر أواك كيما باس منك بونمنا آياتي سيوششي سورتي النحل خوي تعالى فرمي ولقد بعثنا في كل أمة رسولا بهمو أمتك بيغمر من ناردوه بيامي سركي بيغمر شيا عرف بيغمر كاتب بيامي سركي كتشيا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت. خوا ببرسن واز لطاغوت بينن يعني دور بقرن لطواغيت لبرسني طواغيت. إثباتك كتشيا اعبدوا الله، نفيك كتشيا اجتنبوا الطواغيت يا الطاغوت. وهو كذلك هروها طبعا الله فرمايشي خوي تعالى لسورة نساء أي شرعاتي سيوشاشة سبحان الله واعبدوا الله ولا تشركوا به شيئا. أفرمي عبادتي خوي پروردگار كان هو شريكي بو قرار مدن كوابو ليرا أمر كردن بعبادتي خوا أو إثباته وقد كردن لو غير خوا بكرية الشريك خوا أو نفيه. هروها خوي تعالى أفرمي لسورة هود آياتي بسوشاش ألا تعبدوا إلا الله. أفرمي غير خوي تعالى ما بارستن يعني ما زورك لبي غمرة عمان فرموه. ففيه النهي عن عبادة غير الله يعني قد غير كردوا لو غير خواب بارستري أو نفيا وأمري كردوا كخواب بارستري أما تشيا أما إثباته. وهروها إبراهيم عليه السلام أفرمي إنني براء مما تعبدون من بريء لويك يوائي بارستن نفيا لا إله إلا الذي فطرني جيجا لويك كخلقني كردوا كهناهم يتيبون لنبونوا كالله يا من سورة زخرف. نفي وإثبات براء مما تعبدون نفي عبادتي مطلقة بغير إخوة وإلا الذي تنهى أو نبيك خلق معني كردوا كالله يا إثبات يكابو خواي پروردگار. فلا بد لمن أراد كوابو هركسي بجمع بين هردو الركنكي توحيد بك
يعني هر كسي كوابو هر كسي بيه تحقيق توحيد بك يعني تحقيق يعني توحيد يعني توحيد بجواني جب هر كسي بيه كوابو هر كسي بيه توحيد بجواني جب بيويست تشبك هردو ركنكي توحيد بجبينت كان نفيك واثباتك نفي همو معبودات باطله كان واثبات معبود حق الله كهر او مستحقه يما بفلسطين جقر لا او كسيت المستحقي او فلسطينيه. ثم اعلم ان معنى النفي اي الكفر بالطاغوت، ومعنى الاثبات اي الايمان بالله. قال تعالى: فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى. والعروة الوثقى هي كلمة التوحيد، لا إله إلا الله. وقال تعالى: ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت. فالإيمان بالله وحده متوقف على الكفر بالطاغوت. أمجا علي أبي بزانين كمعناي نفي أو كفر بطواغيت بكري، ومعناي إثبات أو إيمان بخوابيني تاكو تانية. إخوة تعالى لسورة البقرة على دعاء آيات الكرسي فرمي: فمن يكفر بالطاغوت هركس يكفر بالطاغوت بك وإيماني تواو بخواي پروردگار بيني بتانية فقد استمسك بالعروة الوثقى أو بتنا بشراوكي قرتوها كلا إله إلا الله كتوحيدا. وهروها أفرمي: ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت كل بيشا باسمان كرت كوابو إيمان بخوا بسرا وبتشيو بكفر بالطواغيت. يعني أجر بتبيت إيمان بخوا بيني بتاكو تانية أبي كفر بالطواغيت كردوي أجينا إيمان بخوا كتواو نية. فائدة إثرائية: حرية الاعتقاد. الحرية الدينية أو حرية المعتقد هو مبدأ يدعم حرية الفرد عموما أو حرية جماعة من الناس في إظهار دينهم أو معتقداتهم أو شعائرهم الدينية، سواء بالتعليم أو الممارسة أو الاحتفال. ويشمل المصطلح كذلك حرية تغيير الدين أو عدم اتباع أي دين. وبما تقرر في ركني التوحيد يتضح وبما تقرر في ركني التوحيد يتضح بجلاء خطورة دعوى حرية الاعتقاد، لأن قانون حرية الاعتقاد لا يعرف الكفر بالطاغوت، بل يقر كل معبود دون الله، فهي حرية تعطي الحق لمن شاء أن يعبد ما شاء في الوقت الذي تمنع الآخرين من الاعتراض عليه أو رد باطله. ولا شك أن هذا مصادم لعقيدة التوحيد، والتي آكد أركانها عبادة الله وحده لا شريك له، والكفر بكل ما يعبد من دون الله، والكفر بكل ما يعبد من دون الله، وهو الكفر بالطاغوت الذي يوجب على الموحد إعلان البراءة من الكفر وأهله، وهذا هو الحق المبين. والله بس حرية اعتقادك الله أمره أويك لزور شو أنا باسك لقانوني زورك لولاتك أنا جخت كرن لسرويك بيويس آزادي بيرو باورها به. مثلا تو هرشي دينيك يعني هرشي فكريك هلا بجيري وخد حرية آزادي الله أما مخالفي لراسي لا إله إلا الله مو شيء هلا ومخالفي دقي لا إله إلا الله بوشي چونك إما لا إله إلا الله معناه كي كفر بطاغوت بكي وإيمان بخوا بيني. يعني تو كاتيك تأكيد لسرواكي كبراءة لطواغيت بكي براءة كتلنا طواغيت شيء يعني أو أبي بطلاني أو طواغيت أنا وخلقي باز بكري. يعني أبي تو لا أنا هلا كان يعني لا أنا لا ركاني أو عقيدانا أبي خلقي رون كيتوا حرية اعتقاديش أو در خاك توبطني أبي الله وعلامات كسيت شون فكري شيء الله بجيري بخيال بجيري مصادمة بالراس. يعني أمام منعي أو أكاكوتو دعوة كي ولاية توحيد أقربوا معناه به، بس أقربوا معناه به كوا قايت على أفرمي لكم دينكم ولي دين. يعني هركس كيف خويتي تشي دينك الله بجيري آزاد لها البجاردنا بلام نابيت ريقري بكري لبانقواز بو توحيد. أنا أبي بانقواز بو توحيد درقاك كراوة بيت يتر هركس ياتنا ورق توحيد وديتنا وتوحيد هركس كيشنهات حر وآزادة بو معناه به درسته بو معناه يعني إنسان كان آزادا لوي كوا ديننا ودين إسلامه يعني أنا ودين إسلامه بلام آزاد نين يعني لوياك ريقريب كان لا بانقوازي توحيد هيج كسيك هيج دينك هيج دولتك بوينية قد غي أوبك كخلق باني خلقي بكري ولاية توحيد قزم دولة إسلامية كان أو دولة كفر اللي أو أن تبشير بديني مسيحيتك
اگر چی اوان ئێستا ڕاستەکەی لای ئەوان بڵێم حريەتی اعتقاد لەوە زیاتر بێت يعني حريەتی دعوە بڵێن لە وڵاتە ئەوروپیەکان لە وڵاتی خۆمان زیاترە زۆرێک لەوانەی کەوا بانگەوازی خەڵکەکەن بەلای تەوحید و لە وڵاتانی ئیسلامیە خەدەغەیان لێکراوە ئیسە لە وڵاتە ئەوروپیەکانە حڕن ئەگەر چی من قەناعەتێکی زۆرم هەیە کە ئەو حريەتەش سنووری هەیە يعني ئەگەر بزانن زەرەری هەیە و دعوەکە فراوانە بێتەوە يعني 100% منعەکەن خۆتان بینیتان لە فەڕەنسا چۆن منعی حیجابەکرێ و دژایەتی بچووکترین شتەکانی دینی ئیسلامەکرێ نەک داوای تەوحید دیار ئەوانیش لە سنوورێکا مەجال دەدەن ئەگینا مەجال نادەن بەڵام لە وڵاتانی ئیسلامە هیچ کەسێک بۆی نییە ڕێگری لە بانگەوازی تەوحید بکە و بەتەکید ئەو دینەکانی تر غەیری دینی ئیسلام هەمووی دینی باتڵە ئەگەر چی حەقی شیرەوە چ تیابێ هەندێ حەقی تیابێ ئەگەر چی هەندێ حەقی لەوانەیە تیابێ بەڵام ئەو دینانە ئەوەی حەقە لەنا ئەو دینانە هەمووی لە ئیسلامە کۆبۆتەوە ئەوەشی باتڵە و ئەمانە ئیسلام هەمووی ڕەفز کردووە دووبارە یەکەمەوە لەوانەیە لە مەسیحیەتە لە نەسرانیەتە لە یەهودیەتە تەنانەت لە هەر دینێکی تر بوذی بێت یعنی هندۆسی بێت هەر دینێکی تر لەوانەیە بەشی لە حەقی تیابێ بگرە لەوانەیە دەقی وایە نەبێت بالضبط وەکو خۆی ما بێتەوە لە پێغەمبەرەکە چۆن هاتووە ئاوا ما بێتەوە بەڵام بڕێ ناحەقیشی تێکەڵ کراوە بڕێ ناحەقیشی تێکەڵ کراوە ئەو حەقانەی کە لە هەموو دینێکە هەیە لە ئیسلامە بەکاملی هەیە و ئەو پوچەڵانەیشی کە لە ناو دینەکانە هەیە و ناشەرعیەکان ئیسلام هەمووی ڕەفز کردو و لە دینی تەوحیدا نییەوە بۆیە دینی ئیسلام پاکترین دینە و ئەبێ ڕێگری نەکرێ لە بانگەوازی تەوحید هیچ کاتێک بە ناوی حريەتی اعتقادەوە بەڵێ بەڵێ مامۆسەیان عندك التوحيد بەڵێ أقسام التوحيد: الألوهية، الأسماء والصفات، الربوبية. قسم أهل العلم التوحيد إلى 3 أقسام: أحدها توحيد الربوبية، الثاني توحيد الألوهية، الثالث توحيد الأسماء والصفات. وإليك تفصيل هذه الأقسام ال3. هندێک لە ئەهلی علم تەوحیدیان کردوتە 3 بەشەوە هەندێک لە ئەهلی علم تەوحیدیان کردوتە 3 بەشەوە هەشیان کردیان تا 2 بەشەوە ئەوانەیان کردویانەتە 3 بەشەوە ئەڵێن تەوحیدی ڕبوبیەت بەشی یەکەمێتی توحيدي ألوهيات بشي دوميتي توحيدي صفات وأسماء بشي سيميتي أواني أن كردويانة دو بشوا ألين توحيدي ربوبيته صفات وأسماء هرديان في وتير توحيدي معرفة وإثبات يعني إثبات إخوة تعالى وناسين إخوة تعالى أو توحيد كتريشان بجادانا نا توحيد الطلب يعني كتو عبودية إخوة تعالى بكي و بيبرسي ببي أو شريكي بقرار دي يعني دواني على توحيد كانت يقل كردوا كلم سيبا شيء إما خو لم كتبه باسيكين مختصري توحيد أمس جوري توحيد مختصر كي تنعرز كم ودريج كي لا درسي دهاتو إن شاء الله باسيكين مختصر كي بو أوي لا تنرون به وإن شاء الله دريج كي شي لدرسي دهاتو باسيكين توحيد الربوبيات واتا اعتراف كردن ببوني خواي پروردگار اعتراف هو كي كخواي تعالى لنبون وتوهنا وتبون وخالقه اعتراف هو كي كخواي تعالى رازقه اعتراف هو كي كخواي تعالى مدبري هم امور كانته خواء جيني يعني جياني بتو بخشيوه خواء مرينيه براندن بدس اوا نخوش خستنو لش صاغي بدس خواي پروردگار حمو قازان جو زررك لم بنورا حمو خوا خالقتي خوا خاونيتي كوابو يعني الربوبيات لمعناه الرب والجراوه يعني لمعناه پروردگار والجراوه يعني خواي تعالى خالقته رازقته مدبري امورته ها نافع هر خوايا ضار هر خوايا محيي خواي تعالى مميته امانه اعترافي فيك كأما بدسي خوايا وحموش كان خوا خاونيتي توحيدي دوهم يعني بابلين ما أروين بوس سيام دواي دينا وابو دوهم
توحيدي اسماء وصفات يعني ناسين اخوه معرفتي اخوه خوي تعالى خاوني حمو صفتك جوان وتواوا ودور اللي حمو صفتك ناتواوي ونقنجاو كناشرين بصفتك وخوي تعالى ناويلك هي عندك من بوباس كراوا كنوت النويه تبابلين وهي تريشي هي بلام اوي كبينا باس كنا نوت النويه بيغمر صلى الله عليه وسلم فرمي هر كسي بيان بيجميرت يعني بيزانيت وباوري فيها به وعملي فيها بكات طبعا علماء تفسيريان كردوه اتشيتها باشتوا يعني بو ناو جوانا نخوا اناسيتوا بو صفات برزانا خوي پروردگار اناسيتوا كوابو ايما پێویستە خوا بناسینەوە ذاتی الله ناتوانی بەکاملی بیناسی بەڵام هەر ئەوەندەی کە لە ڕێگای خۆیەوە هاتووە کە لە کتێبە ئاسمانەکانە ناردوێتی و لە ڕێگای پێغەمبەرەکانەوە ناردوێتی کە ئەوان باشترین کەسن کە لە ناسینی خوا هەر ئەوەندەی ئێمە ئەتوانین خوا بناسینەوە ئەگەنا هەموو شتێکی خوای تەعالە ناناسرێتەوە زۆرێک لە صفاتەکانی خوا لە ئەفعالەکانی ئەناسرێتەوە زۆرێک لە صفاتەکانی خوا ئێستا بڕۆ تەماشای هەر کتێبی لە کتێبەکانی فەلاسیفەکان بکە يعني كاتباسي أواكن كأبي خالق أم وري خلق كرد به خوانا لنا أبي أو خالق حكيم به أبي أو خالق عليم به يعني زورك لصفات كان يخوي تعالى ما سكن هرب أفعال كانوا يعني ستو بس دراسة يعني خذ بك دراسة جسي خذ بك روحنا هاد جستا شكون روح بقر بس خوي تعالى خوي بزانيت شيء بس دراسة جسي خذ بك أو جهازاني كخوي تعالى لنا ولا عشتها دروسي كردوها تو زورك لصفاتكاني خوان لو الرجاي واناسيتوا والله ناتواني هرمي بناسيتوا الا للرجاي خويا والنبي و اوندش كخوي ببيغمركاني داوا بقاتا يما توحيدي السيم خويا كخواني خويا كخالق ما رازق ما مرينرم اوا جيان بخش بمن هر اوا او نخوش مخا او لشصاغ مخا زرر وقازانجي من هر بدسي اوا همو كاروباركاني جيان بدسي اوا خاوني او همو صفات جوانيه دور لو صفات ناشنانوا هل مستحقني ما بيبرسين شي كسيك يا ام صفاتانيت يعني شي كسيك يا ام خاوني امانه هم بيتامن برون بيبرسم جقال الله شي كسيك كسنيه ابراهيم عليه السلام كاتي نصيحتي قومك يا الله يعني سلتا هنغاو شي الله مثلا او خرب باب فلسطين كاتي دان شنو دسكن بفلسطيني خور طبعا وبرشان اوكو عندي زعلان الله نهار يسويتي بس بيعتي يعني هنغاو خور اواب وتي خوانا اواب شلون ابي خوا اواب يعني خوا رونا اغاي لما بهتا روجا اي شو ام جاوتي مان ايمان لو اواب يتر هنغاو لقال انا شو الاخيره وتي والله امانه هيك خوانين خوا او اويك امانه مدرس كردو اگر كي خوايا كاو بيكو جينيتوا او كي خوايا ك قرمي لي دابي بهالمو برات عاصمانه امانه شي خوانين امجا امانه كيتون جيان بيم ببخشن اويك زورك لوانيك خلقي يفرسه ناتون جيان بخوش ببخشه شو جاب دور بركه اما كوابو خويا اوابي مستحق بفرسري وشريكي بو قرار مدري جوركاني فرسن ابي بس بو انجام مدري اما مختصري توحيده اما ملخصي هرسي جوركاني توحيده يعني ان شاء الله بتشن درسك راسيكين لو كرم خويت على وخاتنا وجانا كان يخير رحمة فيك وهداية الله مزرعة إن شاء الله سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.